مزمور 61. مرَ او صخره جور کی می جا پیله تره هیدایت بوکون. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه، سیمدارٚ سازأنٚ امرأ. داوودٚ مزمور. خودایا، خودایا، می فریادَ بیشتو و می دوعایَ گوش بدن. جٚه زیمینٚ چارگوشٚ سر ترَ دوخوأنم، او زماتی کی مره جان و رمقی نمأنسته. مرَ او صخره جور کی می جا پیله تره هیدایت بوکون. چره کی تو می پوشت و پنایی و ایتأ محکمٚ قلعه می دشمنأنٚ جلو. وهل تا ابد تی جاجیگا میأن بیسم و تی بال و پرٚ جیر پناه بیگیرم. چره کی تو، ای خودا، می نذر و نیازأنَ بیشنوستی و ارث و میراثٚ اوشأنی کی تی نامٚ جا حیساب بریدی مرَ فدیی. پادشاه عمرٚ روزأنَ زیادَ کون و اونی سالأنَ نسل اندر نسل. تا دونیا دونیایه تی ورجه پادشاهی تختٚ سر بینیشینه. تی محبت و وفاداری اونٚ جا مراقبت بوکونه. بزین تی نامَ همه‌تأ زمات ستایش کونم و می نذر و نیازأنَ همه‌تأ روزأن فدم.